أمريكا بتصحتي لعلز توسن لهم جزية بتهاجر تصنح كونتات نمقلاس أو تجبر زلا حدث سعري نيرتراويان وانكت أول زخل حدش فتناو مدب مسرح فيزا كتت أتاتهم مخانة جاليسو إذا دحر خلت سومن زجمر فتناو مدب نزل توسنوا فيزاتات بتصحت النقدن كسب 10 دولار بوندك حتى كم زخل سوني 4 حسن زوج أما انقستاو مجلس الدقيسو مع كان زين الرويترز حبير لا إذا مدب أبتن زيجاتاتن لعلز تفقد لهم جزية أنويهم بمصنح بفولي استمزجبه هاجرات كتكبر بوند كسجدد نبيات صحفة قنصلات أمريكا فولي سلطان ذهب مخانو ملكتابة صحفة فدرال مزجب أمريكا يحبر بجاك زيه دحر بايتان سند مزجب جبنن كال زيجاتاتن مصراي تحط بقعات كم زلون أو استمدبه هاجراتون مسرح بوند كتكبر مخانو تملكتا وسيخو حبير لا بريزيدنت دونالد ترامب كاب عند قدامنتات من محدارو نزيح جو سدت نمكلاسن عادليت السجمتات زبولو موساد مخان بمملكات دوب نموحز زخ ጸጋታት በመዕባይ ኣብታ ሃገር በዘይ ሕጋዊ መንገዲ ነዝነብሩ ሰባት ምእሳርን ምጥራዝን ከተግብር ምዃኑ ክገልጽ ንሕዮ ከም ዝፍለጥ ዶናልድ ትራምፕ ሃገራዊ ድሕነት ምኽንያት ብምግባር ኣብ ዝሓለፈ ሰነ ንዜጋታት 19 ሃገራት ናብ ኣሜሪካ ከይኣትዉ ሙሉ በሙሉ ወይ ብኸፊል እገዳ መገሻ ኣንቢርዮ እዚ ካብ 20 ነሓሰ ጀሚሩ ዝትግበር ሓድሽ መደብ ቪዛ መልክዕ ፈተነ ንሓደ ዓመት ክጸንሕ ምዃኑ እውን መንግስታዊ ምልክታ ይሕበር በቲ ወፂ ዘሎ መደብ መሰረት ሰበስልጣን ቆንስላዊ ኣብያተ ጽሕፈት ንሓተ ቪዛ سلست أمارة استاد كهبوم كوينم $5,000 $10,000 و $15,000 كخفلو زبليو بحفشاجن انت وحده $10,000 كخفلو تثبيت كم زجبر فدرلاوي مزجب أفليت الله اتجنزب كأكم ملكة تحجة خوينو جياشو بمسرة فيزوم كابتا هاجر انت واتيوم بونو بوكم اللي سلم مخانو ملكة فدرال مزجب أنا تسيرو لا تماس سالم مدفتنا مودة أوارح قدماي إبرة سلطان دونالد ترامب أب حدار كل التشحن عسران تجميرو كم زنبري يذكر انت خونا بسن كل بدا كوفيد 19 ساعة مقراص علما ومقشاتات جن جبراو كم زي كونه اتملكة أزغا خيرو لا وهبقال كفل قدايت وصا أمريكا نتنبز ممرحز الله هاجرات زملكت نزقوم مطمعك أني زرزر خوينو لعل استفقد جزية بمصنح استمزجبه هاجرات قدلتات مرمرة متصرين بزير قحيتات منبري بوفرز يجنات نمركاب زملكات سكفتاتات كومون بوليس وصايا قمت بزقتوا رواحيتات كل الليالي لا كم ذكر أبز حلف ورح سنة ارتراح عن تكابتن بقدام مجشات دونالد ترامب علما استجبر هاجرات زنبرت كوينا أبقونا دماج عاد هايتي ميانمار يمن زركبن هاجرات لعل مزجب لعل جزية أنحط كم زلواني فلات بزغاز حجي أمريكا تحسبو زلا مدب نيرتراويان ونكوت قالو لعل تخقلو كم زلا يحبر من قد إثيوبيا عمتاو آتاويو علاو أبز جبرلو اتياب إرترا تهاجر زلا جنزبو جينا كم زي تملسلو أفليتو من قد إثيوبيا عمتاو تصاب أبز زرقحلو أب عمتا كل تشحن 4 كل تشحن 25 شوعتن بشدشت $1 بليون آتاو كم زجبره كجلس انكلو 19 مليون نوشت هاجرن وصأن زيجاتات كابن نابن كم زقوا عزون حبيرو وانا كيد سرح من قد إثيوبيا مسفنت أسون نزع عمتاو تصاب ملكي تو أبزهابو مجلسي اتي ترخيبو زلا شوعتن بشدشت $1 بليون آتاوي كابناي زحلف عمت آتاوي بشومنت ميتاوي زايديو كبلن كله من قد أيرام كأ أب مأكلاي مبرق السودان يوكرين كومدما ديمقراطية ريبابليك كونغو وقعت تخسيتو انقفاتات هقات إيموان كله كرخبو بمخالو عود كم زحسبوه يقليتو يخون بر اتيام مأكلاي مبرق السودان يوكرين ديمقراطية ريبابليك كونغو زترأي قونصتات من قد أير إثيوبيا كبيد بدهو كم زخونون قلق عزوتات كسرس كم استجددن ون كحبرن كله ني أمريكا حدش حقتات كأ اتكالي زخبده بدهو نداخونه يمص مهلاو ونقليصو يخون بر كم زعينت بدهوتاتن كله مقعزي أير أبز عمت 5 بليون تسافرتي كابن نابن كم زقعزة كقلصن كله كابز 5 بليون دما من قد أير إثيوبيا 19 مليون كابن نابن وشت هاجرن وصأن كم زقع عزة قليصو بزعواتي أب إرترا تهاجر زلو جنزب من قد أير إثيوبيا ملكيتو دما ازي وانا أكايد سرح من قد أير إثيوبيا بزهابو مجلسي اتي قداي جينا كم زي تفتح زلون اتي تهاجر زلو جنزبهم دما جينا كمل سوا كم زي كألون كقلص انكولو نزي تهاجر زلو جنزب نملاس دما بمن قد أبيات بيت فردي حقاو مسرح كم زي تخطلون يخون بركساب حجي كم زي تعوت بمجلس تقداي بوليتيكاو وساني كوين زل إيلو
ኣብ ኢትዮጵያ ሰሜን ጎንደር ኣብ ዝርከብ ማዓስከር ኣለምዋጭ ኤርትራውያን ስደተኛታት ተደጋጋሚ ቅትለት ጭውያን ዘረፋን ይቕጽል ከም ዘሎን ደም ኤርትራውያን ስደተኛታት ድማ የዛረብ ከም ዘሎ ነበርቲ ናይቲ ማዓስከር ሓቢሮም ሕጂ እውን ኣብ ዝሓለፈ ሰሙን ኣደ 8 ቆልዑ ጉዒዳ ተኽለ መሓሪ በቲ ኣብ መንጎ ዕጡቓት ምንባር ዝገለጸቶ ምልውዋጥ ተኽሲ ኣብ ኣፍደገት ማዓስከር ተሃሪማ ሃልዋታ ከም ዝሰሓተት ተሓቢሩሎ ንሳ እቲ ወርሓዊ ዝወሃበ መሻረፍ ስርናይ ዶንጊ ብምምጽኡ ኣብ ቤታ ዝብላዕ ከም ዘይነበራ ኣብቲ ክልል ዘሎ ጸወታዊ ኩነታት ኣሰካፍ እንተኾነ ዝነበራ ሰንኪታ ደቃ ንምዕንጋል ክትጥሕን ኢላ ድሕሪ ምውፅኣ ኣብ መንጎ ዕጡቓት ድሕሪ ዝነበረ ተኽሲ ከም ዝተሃርመትን ሃልዋታ ከም ዝጠፍአትን የገሊጻ ንሳ ካብ ዝፍሕር ሕቶ ከይሓለፈት ኣጥሒና ኣብ መምላሳ ኣብ ኣፍደገ ማዓስከር ክትበጽሕ በዚ መጽያ ዘይበለታ ጢት ብሑቓ ኣትያ ብኣፍ ልባ በሲዓ ከም ዝወፀት ብቕጽበት ድማ ሃልዋታ ከም ዘጥፍአት እውን ተገሊጹሎ ብኣምቡላንስ ናብ ማዶት ሆስፒታል ምስ ተወስደት ድማ ብመጥባሕቲ ነታ ጢት ከም ዘውፅላን ይኹን እምበር እቲ መጥባሕቲ ብዘይ መደንዘዚ ከም ዝተኻየደን ጭፍልቕላቕ ስኩጀት ተረፍ ብምህላው ኣብ ከቢድ ቃንዛ ከም ዘላን እውን ተገሊጹሎ እቲ ማህረምቲ ጢት ብዝባነይ ኣትዩ ብልዕሊ ጡበይ ይወፅዩ ጡበይ በናጅርኒ ስኩጀታት እውን ኣብ ውሽጠይ ተሪፍሎ እቲ መጥባሕቲ ብዘይ መደንዘዚ ስለ ዝተገብረ ኦይ እናበልክዮም ገይሮምለይ ከቢድ ቃንዛ ድማ ገይሩለይ ግን ብሂወት ምትራፈይ ናይ መን ኮይኑ ክትብል ነቲ ዘጋጠማ ኣመልኪታ ንማዕከን ዜና ቢቢሲ ቃላ ሂባ ያዘላ ወይዘሮ ጉዒዳ ቅድሚ 10 ዓመት ካብ ኤርትራ ማይመነ ናብ ትግራይ ሰጊራ ኣብ ትግራይ ማዓስከር ማይ ዓይኒ ትነብር ዝነበረት ኮይና ኩናት ትግራይ ድሕሪ ምውልዑ ግን እታ ስድራ ከም ብዙሓት ኣብ ማዓስከራት ትግራይ ዝነበሩ ኤርትራውያን ስደተኛታት ናብዚ ብተደጋጋሚ ጭውያን ቅትለትን ዘረፋን ዝረኣየሉ ዘሎ ንኽትነብሮ እውን ኣዝዩ ዘይምቹእ ምዃኑ ብሰፊሕ ዝግለጸሉ ኣብ ክልል ኣምሓራ ዳባት ኣብ ዝተባሃለ ከባቢ ናብ ዝርከብ ማዓስከር ኣላምዋጭ ኣጊዒዛ ጉዒዳ ድሕርቲ ናብራ ዓቕሊ ኣጽቢብሎ ዝጠፍአ በዓል ቤታ ሓላፍነት ስድራ ቤታ ኣብ ዝባና ከም ዝወደቐን እትገልጽ ኮይና በዓል ቤተይ ናይ ጥዕና ጸገም ምስ ገበረ ብተደጋጋሚ መጥባሕቲ ገይሩ ስራሕ እውን ኣይነበሮን ሳሕቲ ናይ ጉልበት ስራሕ እንተረኸበውን ክጉልጉል ክኹዕት ዘይክእል ምስ ኮነ ዓቕሉ ኣጽቢቡ ናብዚ ኣየ ከይበለኒ ሃጺሉ ይወፅእ እያ ትብል ንሳ እቲ ተሃርመትሎ ኣጋጣሚ ከተዘንቱን ከላ ምስ ዘሎ ኩነታት ወተሃደራት ይረኣዩ ነይሮም ባጃጅ እውን ከይንቀሳቐሳ ተኸልኪሉ ነይሩ ግን ቆልዑ ጠምዮምኒ 10 ኪሎ ዝኾና ከጥሕኒ ኢለ ወፅየ እቲ ፍጻመ ኣብ ዘጋጠመሉ ድማ ሓንቲ ጢት ስሒታትኒ ነቲ ምሳይ ዝነበረ ጠፍኣና ኢለዮ ሰንቢደ ግን ክንሃድም ኣይከኣልናን በቃ ኦይ ጥራይ ኢለ መዓልተይ ግዲ ኮይና ድማ ወተሃደራት ደድሕሬና ይጎዩ ብምንባሮም ንዕኦም ዝበልዎም ዝመስለኒ ተኩሶም ሃሪሞም ብምባል ነቲ ኩነታት ትገለጽ ኮሚሽን ሰብኣዊ መሰላት ኢትዮጵያ እቲ ዓመታዊ ዘውፅኦ ጸብጻብ ኣውፂሎ ኣብ ዘሎ እዋን ኣብዚ ዓመት ኣብ ኢትዮጵያ መጥቃዕትታት ሰብ ኣልቦ ነፈርቲ ወይ ድሮናት ኣብ ዘሰክፍ ደረጃ በፂሑ ከም ዘሎ ገሊጹ ንሱ ኣብቲ ኣውፂዎ ዘሎ 152 ገጻት ዝሓዘ ጸብጻብ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ ወይ ድሮናት ዝብል ቃል ካብ ምጥቃም ወተሃደራዊ ዕላምኡ ዘየማልአ ኣጽዋር ክብል እዩ ነቲ ድሮናት ገሊጽዎ ዘሎ እዚ ዘይ መንግስታዊ ዝበሃል ኮሚሽን ሰብኣዊ መሰላት ኢትዮጵያ ነዚ ድሮናት ወይ ሰብ ኣልቦ ነፈርቲ ዝብል ቃል ክጥቀመሉ ዘይመረጸሉ ዘሎ ምኽንያት እንታይ ምዃኑ ዝተገልጸ ነገር የለን ይኹን እምበር መንግስቲ ኢትዮጵያ ነቲ ብተደጋጋሚ ብዛዕባ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ ወይ ድሮናት ዝወጽእ መግለጺታትን ጸብጻባትን ካብ ሓቂ ዝረሓቐ ብምባል ሰብ ኣልቦ ነፈርትን ድሮናትን ዕላምአን ዕጡቓት ከም ዝኾኑን ዕጡቓት ከም ዝሃርማን ኣብ ልዕሊ ሲቪላውያን ሰባት ድማ መጥቃዕቲ ከም ዘይፍጸማን ክማጎጽ ጸኒሑ ይኹን እምበር እዚ ኮሚሽን ሰብኣዊ መሰላት ናይ ኢትዮጵያ መጥቃዕቲ ካብ ዘጋጠሞም ኣብ ዘረኸብናዮ ክስታት ከቢድ እዩ ብከቢድ ኣጽዋር ዝፍጸም መጥቃዕቲ ኣሎ እቶም ምስክርነት ዝሃቡ ድማ ኣብ ሰማይ እናጨደረ ይመጽእ ሓደ ይቅደም ሓደ ይስዕብ ኢሎም ነቲ ብሰማይ ዝመጾም መጥቃዕቲ ገሊጾም እዮም ክብል እውን ኣብቲ ጸብጻቡ ኣስፊሩ ይዝረከብ ከም ዝፍለጥ ኣብ ክልል ኣምሓራ ኣብ መንጎ መንግስቲ ኢትዮጵያን ፋኖ ዝበሃል ዕጡቓትን ግጭት ክሳብ ሕጂ ዘይዕረፈ ዘሎ ኮይኑ መንግስቲ ኢትዮጵያ ድማ ብሰብ ኣልቦ ነፈርቲ ወይ ድሮናት ኣቢሉ ኣብ ልዕሊ እዞም ዕጡቓት ተደጋጋሚ መጥቃዕቲ ክፍጽም ጸኒሑ እዩ ኣብ ገለ እዋን ግን እዚ መጥቃዕትታት ኣብ ሲቪላውያን ዝርከቡሉ ከባቢታት ብምፍጻሙ ሲቪላውያን እውን ግዳያት ክኾኑ ተራእዮም እዮም ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም